انگلینڈ وی بندہ گھر مال بچھا رکھ سکنا یا نہیں؟ انگلینڈ یا اتھے؟ نہ، انگلینڈ، اتھے تاں ہر بندہ رکھ سکنا گھر۔ وپار کسے کسے ہی پھلنا۔ صحیح ہے۔ جیڑا جھوٹ مارے اس کی گھاٹا پینا۔ صحیح ہے۔ سچ بڑ جیڑا بائے اس کی فائدہ ہونا۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے آں سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں صداقت علی، تساں تک رہے ہو اپنا دیس کشمیر۔ حاضر ہاں ایک نویں ویڈیو نال۔ اج اگر موسم نی گل کیتی جائے نا، بہت سردی ہے جی۔ تکو جی جلتیاں لائیاں، اساں موڑے وی دو موجود ہیں۔ سیف صاحب دا، تساں کیا ناں جی؟ علی۔ علی۔ تے پورا ناں ہوا جی؟ محمد علی۔ محمد علی۔ کافی سردی ہے جی۔ اج جیڑی ویڈیو بنانی ہے نا، او بنانی ہے ڈیرے دی۔ تے بارش لگی ہے، بارشاں نے موسم وچ ڈیرے تے کس طرح کم کاج کیتا جانا ہے تے کیڑی مشکلات ہونیاں ن۔ ویسے تاں عام روٹین نال آسان ہی ہونا ہے، تے جیلے بارش ہو جائے، تساں پتہ ہے، اولا کوئی بھی بندہ کم کرنا ہوئے، اولا کم مشکل ہو جانا ہے۔ کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک، تساں سناؤ؟ جی ٹھیک ٹھاک۔ چادر کیتی ہے کیا، کوئی زیادہ سردی ہے؟ ہاں، سردی ہے۔ تو زور کا بولا، بڈھے دا نہ ہو گئے۔ نہ، سردی ہے نا۔ ڈیرے تے کیا کیا رکھے نے اتھے؟ اتھے مجھاں رکھیاں نے۔ ہالا۔ جھوٹا رکھے نے۔ ہالا۔ تے گاواں رکھیاں نے۔ صحیح ہے۔ کتا رکھیا نے، ککڑ رکھے نے۔ تے تساں کیا کیا رکھے ہے؟ اساں وی گاواں رکھیاں تے ککڑ تے کبوتر۔ صحیح ہے۔ پتھر شتر تے اتھے کیا کوئی منصوبہ جاری ہے؟ اتھے ڈیم بنیا ہوا۔ صحیح ہے۔ کیسا ڈیم؟ اے مجھاں شجھاں پانی شانی پیندیاں۔ جی، اتھے ڈیم بن رہیا جی، تے مجھاں گائیاں اتھے نہان گیاں، تے پانی شانی وی اتھوں پیسن۔ زیادہ تک سکنے جی، اتھے جیڑا نا باڑی وچ پتھر بہت زیادہ ہے، کیونکہ کس سی تے اس وجہ تو پتھر اتھا بہت زیادہ ہے۔ تے ادھر جیڑی تھوڑی صفائی کیتی یار، ادھر جی تک جی کٹا بجے ہے، تے بدھے ٹریکٹر نال نے۔ ہاں جی، اس نا کیا نام ہے، اے جیڑا کٹا ہوا ہے؟ اختر لاوا۔ زور کے بول، کیا نام ہے؟ اختر لاوا۔ ترے گائیاں ادھر بجی گیاں نے۔ ہاں جی، کیا حال ہے جی سجنو، ٹھیک ہو؟ تک جی اے مارن پئی ہے، پتہ نہیں کیاں غصہ کرن پئی ہے۔ اے ٹریکٹر ہے، ٹرالی۔ انٹر ہو گیا جی ماشاءاللہ جی۔ سہ انٹر ہوئے ہیں تے اساں گائیاں مجھاں نظر آئیاں جی کافی۔ پہلے تے گھٹ ہونیاں سن، تے ہن ماشاءاللہ جیڑا نا زیادہ نظر آئیاں، تک سکنے جی۔ تے جیڑا نا پانی وی نہ کھلیاں صحیح بھرے آ جی، صاف ستھرا پانی ہے جی، تے پیپ ادھر رکھے نے۔ اس مجھی نا تکو جی منہ وی جیڑا چٹا ہوا تے متھا وی۔ باقی سالنے جی، اک اے مجھ ہے دوئے نمبر آلی، پھر ہے تریے نمبر آلی، چار، پنج، چھ، ست، کافی مجھاں اتھاں جیڑا انہاں بدھیاں۔ جیلے اس ڈیرے پر آونا، اولا کوئی نہ کوئی چینجنگ نظر آونی ہے، تے مال بچھا جیڑا نا ودھے ہی ہونا ہے، کدے جیڑا گھٹ ہونا ہے، کدے زیادہ ہونا ہے۔ اے ریڑھی ہے، انہاں پا شا سٹنے سارا سسٹم ہے، تے باقی اے ساریاں مجھاں بدھیاں۔ اے جیڑی مجھ تساں نظر آ رہی ہے، اس نا کلر ہور ہے، بھوری جی ہے، پتہ نہیں کیا نسل ہور ہے یا کیا حساب ہے۔ باقی جیڑی تساں نظر آ رہیاں ساریاں، تے او ساریاں کالیاں نے، اس نا رنگ ہور ہے۔ پتہ نہیں اے دودھ زیادہ دینی ہوسی یا کیا ایک سسٹم ہے۔ تے ادھر جیڑا انہاں نے بچے تک سکنے نکے، کٹیاں، کٹے، تے لگنا اس طرح کہ مال بچھا ودھے ہے، کیونکہ جیلے اگے آئے سن، جیلے کٹے سن تے نکیاں کٹیاں دو چار نظر آئیاں سن، تے فی الحال جیڑا نا ہن زیادہ ہن۔ اے تک ٹوک شوک کھا رہے۔ امون وی اساں نال ہن تے انہاں کو پچھنے آں جی، انہاں نا وی شوق ہے مال بچھے نا۔ تے آئے ہیں یو کے تو۔ السلام علیکم۔ السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ الحمدللہ۔ تس سناؤ، خیریت؟ جی ٹھیک ٹھاک۔ ول مال بچھا کٹھا ہویا ہے جی۔ ہاں، صحیح ہے۔ دونوں بڑی۔ او مجھ جیڑی نظر اساں آنی پئی، او کیا اس نی نسل ہور ہے؟ رتی آخنے خدا شاید۔ صحیح ہے۔ نسل ایک ہی ہوسی۔ صحیح ہے۔ تے ڈیرے تے انہاں مال بچ جیلا او کوئی نہ کوئی چینجنگ آئی ہونی ہے، ہمیشہ کے نال وپار وی کرنا ہے یا کوئی اس طرح سسٹم ہونا ہے؟ ہاں، ظاہر ہے نا، دودھ شودھ میں کاروبار ہے نے، جیڑا کوئی تکنے وچ کمزور ہو گیا تے ہور لے آونی، میں کوئی اس طرح سی سلسلہ نہیں۔ تے انگلینڈ وی بندہ گھر مال بچھا رکھ سکنا ہے یا نہیں؟ انگلینڈ یا اتھے؟ نہ، انگلینڈ، اتھے تے ہر بندہ رکھ سکنا ہے، جیڑا جگہ کھلیاں ہونیاں نے۔ تے انگلینڈ گھر مثلاً بندہ رکھ سکنا مال بچھا یا نہیں، مجھ، گاں، بکری شکری؟ ہاں، نہیں، فارم ہے ویسے، گھر تے نہیں رکھ سکنے، باہر ہے جگہ۔ صحیح ہے۔ رکھ سکنے۔ اگر کسے نا گھر بڑا ہوا، او رکھ سکنا ہے، مشکل ہی ہے، جے نہیں؟ نہیں، گھراں نہیں۔ صحیح ہے۔ گائیاں ہور آئیاں۔ تے ہن انہاں نے کیا پتہ کیلا چوون گے۔ ادھر پین جی ڈبے دودھ آلے۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اللہ نا شکر۔ با کیا آنے، سیٹ اپ ٹھیک ہے، مال بچھا جیڑا رکھیا نے؟ بہترین۔ صحیح ہے جی۔ تے تساں وی ٹھڑ چھڑ کے آ کونا انہاں نے مال مویشی مجھاں گائیاں نا؟ ٹھڑ کے تے صحیح سی، پر ہن بس ہو گئی ہے، اپنی عمر ہی کوئی نہیں رہی۔ صحیح ہے جی۔ تے جوانی کیا آنے یہ کم کیتے مال بچھے آلا؟ اے۔ ویسے جیڑا مجھاں زیادہ فائدہ ہے گائیاں وچ یا وپار وچ، کوئی بندے کم کرنے دودھ ہے نا، حالی صرف جیڑا نا دودھ بیچنے، کچھ ہو گیا جی جیڑا نا، اے وپار کرنے نا۔ تے کیا آنے او بچت ہے یا کونی اس کمے چ؟ جیڑا وپار کسے کسے ہی پھلنا۔ صحیح ہے۔ جیڑا جھوٹ مارے اس کی گھاٹا پینا۔ صحیح ہے۔ سچ جیڑا بائے اس کی فائدہ ہونا ہے۔ تے ویسے اکثر تکیا جائے وپار وچ زیادہ جیڑا نا جھوٹ ہی ہونا ہے، اکثریت تکیا جائے۔ ہاں۔ کیونکہ جے کسے کول پچھو نا کتنے آندی، کوئی آکھسی جی، آندی 1 لاکھ 10 ہزار نی، آکھسی 1 لاکھ 40 نی آندی ہے۔ ہاں۔ تے 1 40 نی آندی، آکھسی 1 لاکھ 70 نی آندی ہے۔ آہو، پر اس کیونکہ بندہ جیڑا فائدہ کوئی نہیں اس۔ صحیح ہے جی۔ اس نا مطلب ہے جھوٹ بولسو تے بے برکتی ہو جاسی۔ بے برکتی۔ بندہ پیسہ تے کما لینا پر جیڑا نا، صحیح گل۔ پیسہ سمجھ نہیں لگنی۔ گاواں چ اے فائدہ ہے۔ صحیح ہے۔ بھئی اس نا جا 5، 6 مہینے نا چنگے پیسے کپنا تے مجھی نا جیڑا نا اس 2 سالاں نا اتھے نہیں پجنا۔ صحیح ہے۔ اس گل ہے۔ تے ٹھیک ہی ہے۔ تے کتنے ایک سال تساں اے کم کیتا ہوسی مال بچے نا؟ 40، 50 سال۔ صحیح ہے جی۔ تے کیڑے کیڑے ایریے چ تساں مال بچا آننے رہے ہو، یا خالی پنجاب وچوں یا خالی اپنے؟ پہاڑاں چوں وی آنا رہیا، پنجاب چوں وی آنا رہیا، کس گمے آلوں وی آنا رہیا۔ صحیح ہے جی۔ دورے نے کسوں وی آنا رہیا، صحیح ہے۔ کانگڑے آلوں وی آنا رہیا۔ صحیح ہے۔ سارے علاقے چ پھریا۔ تے جیلے تساں وپار شروع کیتا سی، ہاں جی۔ تے الے جیڑی مجھ اک نارمل جیڑا کتنے اک ملنی سی؟ او مثلاً ہن 1.5 نی لبنی ہے، 2 نی لبنی ہے۔ اس ویلے لبھی جانی سی 11، اے 210 نی، 240 نی، 230 نی، اے کوئی لبنی سی۔ 200، 250 نی مجھ لبنی سی۔ ہاں، ہن جیڑا اے ہن کیڑے ویلے نی گل کرنے ہو؟ بہت پرانی لگے ہو گل۔ 200، 250 نی مجھ کتھے لبنی سی؟ نہ، نہ، میں آکھیا تساں جیلے وپار تساں شروع کیتا وی الے کتنا کیا ریٹ سی؟ مثلاً ایہہ ریٹ سی۔ 200، 250 نی الے مجھ لبنی سی۔ ہاں، لبنی۔ اے کتنے سال پہلے نی گل ہے؟ اے تقریباً ہن 40، 50 سال۔ الے تاں بہت سستی سی فیر۔ ہاں۔ تاں اگر 200، 250 نی الے، 200، 250 نی الے لبنی ہوئی تاں فیر عام جیڑا مزدور ہے، لیبر ہے، اس نی دیہاڑ کتنی ہوسی؟ انہی یہ 2 روپیے، 3 روپیے دیہاڑ۔ 150، 200 روپیہ یا 50 روپیہ، اس نی ویلیو زیادہ سی۔ اس نی ویلیو زیادہ سی، الے 2 روپیاں نال لٹھے نے سوٹ بن جانا سی۔ ہن کتنے بننا؟ ہن تے فیر ہن مکس ہی ہونا، جدے مرضی کہنے ہو، بھاویں 50 ہزار نال لانا تاں نہیں پتہ لگنا۔ یہی گل ہے۔ او فی الحال تساں مال بچا رکھیا یا کوئی نہیں؟ گاں رکھی ہے۔ صحیح ہے جی، باقی چھوڑ گئے ہو۔ ہاں۔ تے پنجاب وی کیڑی کیڑی منڈی جانے رہے ہو؟ کھاریاں وی جانا رہیا، پنجاب وی جانا رہیا، سرائیں وی جانا رہیا۔ تے کوئی بندہ کوئی کاروبار شروع کرنا چاہے، ہاں۔ تے او وپار کرے یا دودھ نا کم کرے، کیڑا بہتر رہسی؟ تساں ظاہر اپنی زندگی گزاری ہے۔ دودھ نا وی کم ٹھیک ہے۔ صحیح۔ کھانگڑاں کر کے نہ بیچے، جے لے جائے بیچے، پھر نویں لے گیا۔ صحیح ہے جی۔ کھانگڑاں کرے پھر گھاٹا، دودھ نے پیسے وی لے جانے۔ کوئی بندے فارمنگ کرنے جی، کوئی اے بچھیاں انہاں دیاں نکیاں یا کٹیاں انہاں دیاں، صحیح۔ ہفتے نیاں، ڈیڈھے نیاں۔ ہاں۔ اگر اس کی پالیا جائے، کہنے او کم ٹھیک ہے یا اے جیڑا بہتر ہے کم؟ او بہتر ہے۔ تکو جی، بھائی لے آئے ٹوک شوک سارا کچھ، پو، تے باقی سارا سسٹم ہے۔ تے مجھاں ہی بان گے سارے لینوں مار تے کوئی بجیاں سارے تھوڑا تھوڑا بان گے، تے فیر انہیں چوون گے۔ تے مجھاں جیڑیاں ساریاں انہیں زیادہ جیڑیاں کٹیاں کٹے نے بہت گھٹ، اس وجہ تے انہیں جیڑا نا ٹکے لا کے چونے نے۔ کنے اگر ویڈیو اچھے لگے اس کے لائک کرنا، شیئر کرنا اور چینل کی لازمی سبسکرائب کرنا۔ انشاءاللہ حاضر ہوساں ایک نویں ویڈیو نال۔ اللہ سوہنے نے حوالے۔